مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. هن سورت جو نالو آهي سورة الفاتحه. فاتحه جي معنيٰ آهي شروعات. چونڪه قرآن مجيد جي شروعات الحمد سان ٿي آهي، ان جي ڪري هن سورت جو نالو رکيو ويو سورة الفاتحه. هن سورت جا ٻيا به ڪيترائي نالا آهن. جيڪا شيء پياري هوندي آهي ان جا نالا گهڻا رکبا آهن. جيئن ٻچو امان کي پيارو هوندو آهي، پوء لاڏ ڪوڏ مان ان جا گهڻا نالا رکندي آهي. سو هيء سورة الفاتحه به رب کي ڏاڍي پياري آهي. ان جي ڪري هن سورت جا نالا به ڏاڍا رب رکيا آهن. هن سورت جو نالو سورة الحمد به آهي. هن سورت جو نالو سورة الثناء به آهي. هن سورت جو نالو سورة الوافي به آهي. هن سورت جو نالو سورة الڪافي به آهي. هن سورت جو نالو سورة الدعاء به آهي. معنيٰ هر وقت پڙهندا رهو. گهر ۾، اوطاق ۾، دڪان تي، زمين تي الحمد پڙهندا رهو، مسئلا سڀ حل ٿي ويندا. هن سورت جو نالو خلاصة القرآن به آهي، يعني پوري قرآن مجيد جو خلاصو هن سورت ۾ اٿو. اهڙي نموني سان هن سورت جو نالو سورة الشفاء به آهي، ڇو ته نبي سائين فرمايو، سورة الفاتحة شفاء لڪل داء. منهنجي محبوب فرمايو، سورة الحمد هر بيماري جي لاء شفا اٿس. نبي سائين شفا چيو وڃي، دوا نه، ڇو ته دوا ڪڏهن لڳندي آهي ڪڏهن نه لڳندي آهي. دوا ڪڏهن لڳندي آ ڪڏهن نه لڳندي آ. نبي صلي فرمايو سورة الفاتحة شفاء لڪل داء. منهنجي محبوب فرمايو سورة الحمد هر بيماري جي لاء شفا اٿو. جسماني بيمارين جي لاء به شفا پر روحاني بيمارين جي لاء به شفا اٿو. نبي سائين هڪڙي جنگ تان واپس پيا موٽن. پوء هڪڙو ڳوٺ هيو ڪافرن جو. ادا ويھ او ادا مولوي ها. اجازت وٺجو. مولوي اسدالله ايندو؟ جي سٺو ٿيو آيو. مان 12 مهيني کان وٺي ويٺو آهيان. پر سال مان نه آيو هوس سڄي سنگت ڪانه ملي. ان جي ڪري هن دفعي سويل آيس پر پر سال واري ڪسر به ڪڍي ڇڏي. الحمدلله الله سائين حاضري قبول فرمائي. پوء نبي سائين انهن کي فرمايو ته اسان رات هتي رهنداسين. انهن چيو ته اسان رات توهان کي رهڻ نه ڏينداسين. سائين جن جو مقصد هو ته اتي پاڻي آهي، رهڻ جي جاء آهي، پر هنن ظالمن نبي سائين کي رهڻ نه ڏنو. پوء سائين جن ڳوٺ مان نڪري ٻاهر وڃي هڪڙي جاء تي رهيا لشڪر سميت. رات جو انهي ڳوٺ جي وڏيري کي وڇونء کاڌو. وڏيري جي دانهن مٿو دانهن، رڙيون ڪري، چيخون ڪري، وارو ڪيو مران ٿو. اهي ڳوٺ وارا ڀڄندا آيا، اچي مسلمانن کي چيو، او مسلمانو! آهي توهان ۾ ڪو ڦيري رکڻ وارو؟ جاڳ رکي، اسان جي رئيس کي وڇون کائي ويو آ. هڪڙي صحابي فرمايو، مان ڦيڻو رکندس پر ٻه ٻڪر وٺندوسان. مفت ۾ ڇو رکان ڦيڻو؟ هو به مجبور آ. چيس، ٺيڪ آ، تنهنجا ٻه ٻڪر ٿيا. پوء صحابي آيو، اچي ان تي ڦيڻو رکيائين، الله تعاليٰ ان کي شفا ڏني. ٻه ٻڪر ڪاهي آيا، انهن کي ڪٺئون، ذبح ڪيو. صحابه ۾ ٻه ٽولا ٿي ويا، هڪڙن چيو ته بابا اهو گوشت کائبو، ٻين چيو اهو گوشت نه کائبو. هن قرآن جا پئسا ورتا آهن. نبي سائين وٽ مسئلو آهي. پاڻ فرمايو ڏي حوال، چيائين رات اسان کي رهڻ نه ڏنو. سو مان چيو ته هاڻي مفت ۾ هنن کي ٿيڻو ڪيئن رکان. ان جي ڪري مان چيومان ٻه ٻڪر وٺندس توهان کان پوء ڦيڻو رکندس. پوء نبي سائين فرمايو پٽ تو ڇا پڙهيو هو؟ چيائين سائين مان توهان جي زبان مبارڪ مان اهي لفظ ٻڌا سورة الفاتحة شفاء لڪل داء سورة الحمد هر بيماري جي لاء شفا آهي. سائين مان الحمد پڙهي ڪري دم ڪيومانس رب ان کي شفا ڏني. نبي سائين مسڪرائي ڪري فرمايو واقعي سورة الحمد هر بيماري جي لاء شفا آهي. نبي سائين فرمايو گوشت توهان به کائو مان محمد کي به ڏيو ته مان محمد به اهو گوشت کائان. هاڻي ائين نه ڪجو جو جيڪو ٿيڻو رکرائڻ اچي ته ان کان پئسا وٺي. قرآن ۾ اثر آهي. قرآن ۾ اثر آهي. حضرت سيد تاج محمد شاهه امروٽي رحمة الله عليه سائين ويٺا، هڪڙو همراهه آيو، چيس مٿي ۾ سور آ، ڪو ڦيڻو رکو. ته سائين جي ڀرسان هڪڙو وڏيرو ويٺو هو، ان چيو ڇڏ بابا ڦيڻن کي، وڃ ڪنهن ڊاڪٽر کان دوا وٺ. حضرت سائين امروٽي رحمة الله عليه فرمايس، ڀيڻا تون ته ڪو گڏ هوا. ته انهي وڏيري جو منهن ڦري ويو. پگهرجي ويو حياء ۾. سيد روٽي رحمة الله عليه فرمايس، اڙي وڏيرا مان توکي لفظ ڪهڙا چيا، ڪاف ڏال هي. ٽي لفظ مان توکي چيا هن ته تون پگهرجي ويو آن، تنهنجو منهن ڦري ويو آ. گڏهه جي لفظ ۾ اثر آ، قرآن ۾ اثر ناهي. قرآن ۾ اثر آ. قرآن ۾ اڄ واعدو ڪيو ته دوا سان گڏ دعا به ٿيندي. دوا به سنت اهي. ڀلي بلڊ پريشر جي شگر جي دوا کائو، بخار جي دوا کائو پر دوا سان گڏ دعا به هجي الحمد پڙهي ڪري پوء کائيندا ڪيو. انشاء الله رب شفا ڏيندو. ته هن سورت جو نالو سورت الشفا به. هن سورت جو نالو سورة المسئلة جي ته معنيٰ هن سورت ۾ الله تعاليٰ پنهنجي ٻانهن کي پاڻ کان گهرڻ جو طريقو ٿو سمجهائي ته اي منهنجا ٻانهو مان رب جي ذات کان گهرو ته هن نموني سان گهرو. ڇو ته گهرڻ جو به ڍنگ هوندو آهي. توهان ڏسندا آهو ڪي ڪي پيرو فقير بس ۾ اهڙي نموني سان سيڻ هڻندا جو جن کي نه ڏيڻو هوندو سي به ڏيندا. ڪي وري بي ڍڳا فقير پنندا ته رهندو ڪاوڙ ايندو. اسان مولوين ۾ به ائين. ڪي ڪي مولوي ايڏا چندي جا هوشيار جو چندي جي اپيل ڪن ته ماڻهو کيسا خالي ڪري وڃن. ڪي وري بي ڍڳا چندي جو ڪو ڏانء نه. هڪڙو فقير هوندو هو، اهو هفتي ۾ هڪڙو ڏينهن پنندو هو. ڇهه ڏينهن ويٺي کائيندو. پر جنهن در تي وڃي سين هڻي ته ڪير به هن کي موٽائيندو ڪونه. هن کي ڍنگ هيو وڏو سر ۾. پوء جنهن دروازي تي وڃي ته دروازو کڙڪائي ڪري چوي، او اما! الله توهان جو شان وڌائي. الله توهان جي عزت وڌائي، توهان جو پاڙو وسندو رهي، توهان جو گهر آباد ٿيندو رهي. پهرين نمبر تي ان گهر واري جي تعريف ڪندو هو. وري ٻئي نمبر تي چوندو هو، اما مان تنهنجو غلام، مان تنهنجو نوڪر، اما مان توهان جي در جو ڪتڙو. پنهنجي عاجزي بيان ڪندو. ٽئين نمبر تي چوندو هو، الله جي ڏني مان مون کي به ڏيندا وڃو. پوء سائين جنهن وٽ اها سينه هڻي ته ڪا نه ڪا شيء ڇڄون ان جون ڀرجي اچنس. رليون، لٽا، ڪپڙا، پئسا، اٽو، چانور. سو هن سورت ۾ به الله تعاليٰ پنهنجي ٻانهن کي پاڻ کان گهرڻ جو طريقو ٿو سمجهائي ته او منهنجا ٻانهو مان رب کان گهرو ته پهرين نمبر تي مان رب جي تعريف ڪيو. سچ سبحان الله. الحمد لله رب العالمين سڀ تعريف سڀ واکاڻ سڀ حمد انهي الله جي لاء جيڪو سمورن جهانن جو پالڻهار آهي. سائين سڄي جهان کي کارائي ٿو ڀلا ناراض به ٿيندو آ يا نه؟ اسان وٽ ته مهمان ايندو هڪڙو ڏينهن خوشيء سان کارائينداسونس ٻئي ڏينهن وري ڪجهه ناراض ٿينداسين ٽئين ڏينهن چونداسونس بابا ڪو گهر تڙو اٿئي يا ڪونه اٿئي؟ ڪو ڪم ڪار اٿئي يا ڪونه اٿئي؟ ڀلا الله تعالي ساري مخلوقات کي کارائي ٿو ڀلا رب ناراض به ٿيندو آهي؟ سبحان الله الله سائين فرمائي ٿو الرحمٰن سدائين مهربان. الحمد جي معنيٰ چڱي طرح ياد ڪئي. مخدوم محمد هاشم ٺٽوي رحمة الله عليه لکيو آهي ته جيڪو نمازي نماز ٿو پڙهي، جيڪا سورت پڙهي ٿو، الحمد يا قل هو الله، ان جي معنيٰ ياد ڪري. معنيٰ نه ٿي اچيس ائين سمجهي ڄڻ نماز منهنجي ٿي ئي ڪانه. سو گهٽ ۾ گهٽ الحمد ۽ قل هو الله جي ته معنيٰ ياد ڪيو ته رب کي چئون ڇا ٿا. سو ياد ڪندو ني؟ هاڻي ٻڌايان ٿو معنيٰ ياد ڪندا. الحمد لله رب العالمين سڀ تعريف الله جي لاء جيڪو سمورن جهانن جو پالڻهار آ، الرحمٰن جيڪو سڀني تي مهربان، پنهنجن تي پراون تي، دوستن تي، دشمنن تي، نمازين تي، بي نمازين تي، مسلمانن تي، ڪافرن تي. پنهنجن کي نه ڏي ٿو پر پراون جو به رزق پاڻي بند نه ٿو ڪري. نمازين کي نه کارائي ٿو پر بي نمازين کي به مايوس ڪو نه ڪيائين. وفادارن کي ته ڏي ٿو پر غدارن کي به ڏي ٿو. اڃا رب فرمائي ٿو، مان پنهنجي دوستن کي دال ۽ مانيء تي خوش ڪندس، دشمنن کي مرغون ۽ ڪباب کارائيندس. وفادارن کي ڪک ۽ جهوپڙين ۾ رهائيندس، غدارن کي محلاتن ۾ رهائيندس. بابا هن وقت يهودين وٽ پئسو گهڻو يا مسلمانن وٽ؟ الرحيم معنيٰ خاص مهرباني ڪندڙ. رحمان جو تعلق دنيا سان آهي. رب فرمائي ٿو دنيا ۾ منهنجو رحم عام آهي. رحيم جو تعلق وري آخرت سان آهي. آخرت جو ڏينهن ٿيندو رب اعلان فرمائي ٿو وامتازوا اليوم ايها المجرمون اڄ بي نمازي نمازن کان جدا ٿي وڃن. اڄ نافرمان منهنجي فرمانبردار ٻانهن کان جدا ٿي وڃن. اڄ منهنجا دشمن منهنجي دوستن کان جدا ٿي وڃن. اڄ مشرڪ موحدن کان جدا ٿي وڃن. اڄ ڪافر مسلمانن کان جدا ٿي وڃن. الرحيم اڄ مان رب جي خاص مهرباني پنهنجي خاص نيڪ ۽ صالح ۽ فرمانبردار ٻانهن سان ٿيندي. سائين ڀلا دنيا ۾ سڀني کي کارائي ٿو ڏي دشمنن کي غدارن کي ڇا رب ڊڄي ٿو؟ بابا اسان ته جيئن ڪچي ۾ ڌاڙيلن کي ماڻهو ماني کارائيندا ها ڊڄندا ها ته نه کارائينداسون ته سڀاڻي اسان کي ڦريندا مال کاريندا يا هتي وڏيرن، سردارن، M P M N A جي اسان دعوت ڪندا آهيون سمجهندا آهيون ته عام ته ملڪ جا دشمن، قوم جا دشمن، سڄڻ ڪونهن اسان جا، پر پوء به دعوتون ڪندا آهيون متان سڀاڻي ٻڌرائين. صحيح ٿو چوان يا غلط؟ يقين ته آهي ته روڊ ڪونه ڏيندا، پر پوء به خوشامد ۾ انهن جي آڏو ناچ ڪيون ٿا، ڇو ته سمجهون ٿا ته جيڪڏهن ووٽ نه ڏينداسين، دعوت نه ڪنداسون ته سڀاڻي اسان کي ٻڌرائيندا، ڳوٺ مون لڏائيندا، ڪوڙا ڪيس ڪندا. رب جو دشمن کي کارائي ٿو، ڀلا رب ڊڄي ٿو نه؟ الله سائين فرمايو انهن مالڪ يوم الدين جزا سزا جي ڏينهن جو مالڪ به الله اٿو. آخرت جي ڏينهن جو مالڪ ڪير؟ وخشعت الاصوات للرحمٰن قرآن ٿو فرمائي قيامت جي ڏينهن سڀني جا آواز بند ٿي ويندا ڪنهن ملا مولوي ڪنهن پير فقير ڪنهن ذاڪر زوار ڪنهن ولي امام کي ته ڳالهائڻ جي جرئت نه ٿيندي پر قرآن ٿو فرمائي نبي ۽ رسول به خدا جي آڏو چوچرا ڪندا. لا يتڪلمون الا من اذن له الرحمن قرآن ٿو فرمائي رب جي اجازت کان بغير ڪوئي ڳالهائي نه سگهندو. سڀني طاقتن جو مالڪ هڪڙو الله آهي. اها ٿي رب جي تعريف. الحمدلله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين اها ٿي رب جي تعريف. پوء هو فقير ڇا چوندو هو؟ مان تنهنجو غلام، مان تنهنجو نوڪر، مان تنهنجي در جو ڪتڙو. الله سائين فرمائي ٿو هاڻي پنهنجي عاجزي بيان ڪيو اياڪ نعبد و اياڪ نستعين يا الله اسان تنهنجا ٻانها آهيون تنهنجي ئي عبادت ڪيون ٿا ۽ توکان ئي مدد گهرون ٿا. مان ٻانهو هن ۾ ڪيڏي عاجزي آهي مان غلام بابا. هڪڙو همراهه هو، پوء زال تي هيس ڪاوڙ. پوء مائيء کي چيائين، تنهنجي شڪل به مون کي نه ٿي وڻي، تون عقل جي به انڌي آن. تنهنجو خاندان به مون کي پتي تي ڪونه ٿو پوي. انهي مائي پنهنجي مڙس کي جيڪي لفظ چيا اهي سون جي پاڻي جهڙي ڪنهن جي قابل آهن. چي منهنجي سر جا سائين مان مڃان ٿي واقعي مان عقل ۾ به غريب، مان صورت ۾ به سادڙي، منهنجو خاندان به غريب، پر منهنجي سر جا سائين هيء ڳالهه ته توکي به مڃڻي پوندي ته زال ته تنهنجي آ. عزت مان تنهنجي آ، مان تنهنجي محبت ۾ ڪنهن کي ڀائيوار نه ڪيو آ، مان توکان سوا ٻئي ڏي نهاريو ڪونهي. مڙس کي پنهنجي گهر واري جا اهي لفظ ايڏا وڻي ويا، ڀاڪر پائي ڪري پنهنجي زال کي پرچائين. چيس مون کي معاف ڪر، مان توکي معاف به ڪيو. او قادياني جا مسلمانو! جيڪڏهن توهان ۽ اسان به رب کي ائين چئون يا الله اسان مڃون ٿا اسان ڏوهاري آهيون، اسان مڃون ٿا اسان گنهگار آهيون، اسان مڃون ٿا هن زمين تي اسان کان وڌيڪ مجرم ڪوئي ڪونهي پر يا الله ٻانها ته تنهنجا امتي ته تنهنجي محبوب جا آهيون، اسان توکان سوا ٻئي جي آڏو جهڪيا ڪونه آهيون، اسان توکان سوا ٻئي کان گهرون ڪونه ٿا، انشاء الله اهي لفظ چئي ڪري رب کان معافي وٺنداسين ته رب پرچي به ويندو ته مطالبا. اياڪ نعبد و اياڪ نستعين يا الله اسان تنهنجا ٻانها آهيون. تنهنجي ئي عبادت ٿا ڪيون ۽ توکان ئي مدد ٿا گهرون، توکان سوا ٻيو ڪوئي ڪونهي. اها ٿي عاجزي. پوء هو فقير ڇا پيو چوي؟ الله جيڪڏهن مان مون کي به ڏيندا وڃو. رب فرمائي ٿو، هاڻي مون کان گهرو. ڇا گهرو؟ زمين گهرو، پئسو گهرو، نوڪري گهرو، دڪان گهرو، بنگلو گهرو، گاڏي گهرو. رب فرمايو، اهي شيون مون کان نه گهرو، اهي ته مان ڪافرن کي به ڏيان ٿو، دشمنن کي به ڏيان ٿو. يورپ جا ڪتا به پيجارن تي سفر پيا ڪن، ڪن ٿا يا نه؟ هو اسان جو عمران نيازي ڪمينو بدبخت ڪتن جي لا اي سيون هڻائيندي ڏٺو ني انهي ڏينهن جڏهن لاهور جو جلسو ڪتن کي پيو کارائي گوشت ٻاڪرا گوشت پيو کارائي ڪتن کي. ههڙو حرامي وزيراعظم زندگي ۾ نه اڳي مليو آ نه وري پو ملندو. ڪميني جو لوسڻ جو نڪ اٿس. نڪ ته اٿس ئي ڪونه. هوڏي عربن ڏي عربن سڳورن کي جدا پيو ٿو منٿون ڪري ته مان به توهان وانگر آمريڪا جو غلام آهيان. هاڻي وارو ڪيو مون کي بچايو. مولانا منهنجي پويان لڳو آ. هي مون کي نه ڇڏيندو. هاڻي يا ته منهنجي لاء جيل آ يا ته منهنجي لاء ڦاسي آ. رڳو ايترو ڪيو جو مان هتو جيئرو نڪران. پر انشاء الله هي ذليل ٿي ڪري نڪرندو. دنيا ۾ ٻه سپر طاقت هڪڙو روس ٻيو آمريڪا. نعري تڪبير جمعيت علماء اسلام عائد جمعيت حضرت مولانا فضل الرحمان نعري تڪبير. 150 سال پراڻي مسجد امروٽي مسجد انگريز حرامي اهو به شهيد نه ڪري سگهيو توهان معنيٰ ڪافرن کان وڌيڪ حرامي هو. جج چيو سائين منهنجو ٿورو سوال آ ته سرڪاري زمين ۾ مسجد ٺاهي سگهجي ٿي؟ راشد صاحب چيو ته مسجد ٺهندي سرڪاري زمين ۾، اسڪول سرڪاري زمين ۾ ٿو ٺهي. ڪاليج ۽ يونيورسٽي سرڪاري زمين ۾ ٿي ٺهي، اسپتال سرڪاري زمين ۾ ته مسجد به اسان سرڪاري زمين ۾ ٺاهينداسين، مغرب جي زمين تي قبضو ڪري ته ڪونه ٺاهينداسين. هي رياست جي ذميواري آهي ته جي اسڪول ٺهرائي ٿا ڏين، ڪاليج ۽ يونيورسٽي ٺهرائي ٿا ڏين ته رياست جي ذميواري آهي ته مسلمانن جو ڳوٺ، شهر، محلو هجي ته اتي انهن کي مسجد ٺهرائي ڏين. سرڪاري زمين ۾ اها زمين سرڪار وٺي انهن کي ٺهرائي. ظالمو هنن غريبن چندا ڪري پني مسجدون ٺهرايون آهن، توهان اهي مسجدون ڊهرايو ٿا. ۽ الحمدلله انهي ڪيس ۾ اسان کٽي آهيون، اهي مسجدون ٺهنديون. مسجدن جي حفاظت توهان کي ڪرڻي پوندي. مدرسن جي حفاظت توهان کي ڪرڻي پوندي. نبي سائين جي ختم نبوت، صحابه، اهل بيت جي ناموس جي عزت جي حفاظت توهان کي ڪرڻي پوندي. سو اڄ عزم ڪيو ته عالمن جڏهن به سڏ ڪيو ته انشاء الله اسان مٿن سان ڪفن ٻڌي ڪوشش ڪنداسين. نعري تڪبير جمعيت علماء اسلام مدرسن جي دشمنن تي مدرسن جي دشمنن تي مسجدن جي دشمنن تي علماء جي دشمنن تي غرباء جي دشمنن تي قائد جي دشمنن. موڪليو اٿئي ته 2 مهينا مدرسا بند. جنهن ڏينهن توهان بيان ٻڌو ته 2 مهينا مدرسا بند ڪيو، اسڪول ڪاليج بند آهن، مدرسا بند ڪيو. اسان عالمن فيصلو ڪيو آهي ته اسان مدرسا بند نه ڪنداسين. حديث ۾ اچي تفسير ميداني ۾ حديث آهي. الله تعاليٰ هڪڙي ڳوٺ کي هلاڪ ڪرڻ جو ارادو فرمائيندو آهي. فرشتن کي موڪليندو آهي ته انهي ڳوٺ جي چڪي مٿي کڻي ڪري اونڌو سٽيو. اهي فرشتا ايندا آهن. هو ڏسندا آهن ته ڳوٺ مان صبح جو ننڍڙا ٻچڙا ويچارا سردي ۾ پير اگهاڙا مٿا انهن جا اگهاڙا. قاعدو قرآن ڪڇ ۾ کڻي اچي مسجد ۾ پڙهندا آهن ته الحمد لله رب العالمين. پوء فرشتا رب کي چوندا آهن يا الله تنهنجو ته حڪم هيو، آرڊر هيو ته هن بازيد پور شهر کي سڄي ڳوٺ کي مٿي اونڌو ڪري هيٺ سٽيون، پر يا الله اسان ته ڏسون ٿا ته صبح جو، منجهند جو، شام جو هن ڳوٺ جا ننڍڙا ٻچڙا ننڍيون نياڻيون ويچارا پڌرو ڪري اچي مدرسي ۾ تنهنجو قرآن ٿا پڙهن، تنهنجو حمد ٿا ڪن، تنهنجي تعريف ٿا ڪن. رب کي پتو ته آهي پر الله تعاليٰ قرآن وارن جو مقام ظاهر ٿو ڪري. رب انهن فرشتن کي فرمائي ٿو، ٺيڪ آ بس انهن ننڍن ٻچن جي بسم الله پڙهڻ جي ڪري 40 سال هن ڳوٺ تون عذاب ظاهر عذاب کي بچايون ويٺا آهن اهي ننڍڙا قرآن پڙهڻ وارا. توهان چاهيو ٿا ته هي مدرسا بند ٿين؟ عزم ڪيو ته جيڪڏهن پوليس آئي ته پوليس کي لٺيون هڻنداسين. مدرسن بند ڪرائڻ جي لاء جيڪڏهن هتي صوبيدار آيو ته ان جي وردي ڦاڙينداسين. انشاء الله مسلمان هوندو ته ان کي جرئت نه ٿيندي ته قرآن مجيد بند ڪرائي. جيڪڏهن بند ڪرائڻ جي لاء آيا ته هاڻي نه ڇڏينداسين. ۽ مان پوليس وارن کي انتظاميه کي به گذارش ٿو ڪيان ته لعنت ڪيو انهي نوڪري تي. آفيسرن کي چئو اسان کي نوڪري نه کپي اسان مدرسا بند نه ڪرائينداسين. مان توهان کان پڇان ٿو اهو ڪرين وارو اهو آفيسر لعنتي هو نه جو مسجدون پيو ڊاهي. قرآن مجيد پيا آهن مسجد ۾ قرآن مجيد جي ڪڍ به ڪڍي. لعنت ڪجي اهڙي نوڪري تي. مان استعيفا ٿو ڏيان مون کان اهو ڪم نه ٿيندو مان مسلمان آهيان جو مان مسجد ڊاهيان مان قرآن مجيد جي بي حرمتي ڪيان مان توهان کان پڇان ٿو مسلمان ائين ڪري سگهندو؟ اها نوڪري ڪم ڪهڙي جي آهي جو اسان دين سان دشمني رکون. اهدنا الصراط المستقيم رب فرمايو مون کان دعا اها گهرو يا الله اسان کي سڌي رستي تي هلاء سڀ سبحان صراط الذين انعمت عليهم انهن ٻانهن جي رستي تي هلاء جن تي تو انعام ڪيو نبين جو رستو، صديقن جو رستو، شهيدن جو رستو، صالحن جو رستو، غير المغضوب عليهم ولا الضالين انهن ماڻهن جي رستي تي اسان کي نه هلاء جن تي تنهنجو غضب جيڪي گمراهه. پوء اسان نماز جي هر رڪعت ۾ رب کان دعا ٿا گهرون يا الله اسان کي سڌي رستي تي هلاء. پوء الله سائين دعا قبول ڪئي يا نه ڪئي؟ اسان به دعا ٿا گهرون يا الله اسان کي سڌي رستي تي هلاء. پوء رب دعا قبول ڪئي يا نه ڪئي؟ الله سائين فرمايو توهان جي دعا ستن آسمانن کي چيري ڪري مان خدا جي دربار ۾ پهچي وئي. الف لام ميم ذالک الڪتاب لا ريب فيه. رب فرمايو، توهان مون کان دعا گهري، يا الله اسان کي سڌي رستي تي هلاء. رب فرمايو، سڌو رستو هي قرآن اٿو، لا ريب فيه، ان ۾ ڪوئي شڪ ناهي، ڪوئي شبهو ناهي، هدي للمتقين، ان قرآن کي منڍ کان وٺي پڇاڙيء تائين پڙهو، قرآن ۾ هدايت آهي. مسئلو حل ٿي ويو. اڄ واعدو ڪيو ته روزانو قرآن جو هڪڙو رڪوع پڙهنداسين پر معنيٰ سان. معنيٰ سان پڙهو قرآن. ائين به دور ڪيو فائدو آهي. مان هڪڙو واقعو پڙهيو. ڳوٺ جو وڏيرو هو، پوء رمضان ۾ مولوي جي ڪئين دعوت افطاري. پڪوڙا، سمبوسا، فروٽ، ماني رکي. مولوي صاحب ويچارو آيو، ڪجهه فروٽ کاڌائين، هڪ سموسو، هڪ پڪوڙو، مانيء جا ٻه ٽي ذرا کاڌائين. مولويء کي هوندي آهي نماز پڙهائڻي، سو ويچارو يڪدم ڀڳو مسجد ۾، جماعت انتظار ۾ آهي. خدا جي قدرت انهي وڏيري جا پئسا ڪي گم ٿي ويا. زال مڙس کي شڪ ٿيو ته پڪ اهي پئسا مولوي کڻي ويو. ماني به ڪانه کاڌائين، جلدي ڀڳو. چئي به ڪونه پيا سگهن، هاڻي ڇا چئونس؟ سڄو سال انهي بدگماني ۾ ته مولوي چور آ، پيشماش. وري ٻيو رمضان آيو، زال چيس ته مولوي آهي ته چور، پر هاڻي ٻيو مولوي ڪٿون آڻيون، انهي کي ئي وٺي آ. دعوت ڪيونس، دعا به گهري. چوري ڪئي اٿئي ته ڏوهه هن کي ٿيندو، اسان کي پنهنجو ثواب ٿيندو. سو وڏيرو وري مولوي صاحب کي وٺي آيو. ٻئي سال فروٽ ٻروٽ لڳي ويو، سموسا، پڪوڙا، ماني. انهيء وڏيري چيو، سائين توهان ۾ اسان جو ٿورو شڪ آ. هر سال اسان جا پئسا چوري ٿي ويا ها. سو اسان جو توهان ۾ شڪ آهي ته اهي پئسا توهان کنيا آهن، جو ته ٻيو ته ڪوئي ڪمري ۾ نه آيو. جيڪڏهن توهان کنيا آهن ته ٻڌايو، اسان توهان کي معاف ڪيوسين. ته مولوي صاحب جي اکين ۾ پاڻي اچي ويو، چيو، هائو واقعي چور مان آهيان، مان پئسا توهان جا کنيا ها، پر اهو قرآن مجيد کڻي ويا. مٿي طاق تي قرآن پيو آهي. وڏيري کي چيو، اهو قرآن مجيد کڻي آ. وڏيري جو قرآن مجيد کڻي آيو. مولوي صاحب چيو، انهي قرآن مجيد کي کولينس. وڏيري جو قرآن مجيد کي کوليو ته اهي سڀ پئسا قرآن ۾ پيا ها. انهي مولوي صاحب چيو، حيف هجي توهان جي مٿان، واقعي اڳي سال مان آيو هوس هتي پئسا پيا ها، پر مان چيو متان ڪو ٻار نه کڻي وڃي يا گم نه ٿي وڃن. منهنجو ته توهان ۾ چڱو گمان هيو ته زال مڙس توهان مسلمان آهيو، نيڪ آهيو. توهان قرآن جو دور ڪندا هوندؤ، ان جي ڪري مان چيو ته قرآن ۾ پئسا رکي ٿو ڇڏيان، پاڻهي صبح جو دور ڪندا ته کڻندا، پر حيف هجي توهان جي مٿان جو سڄو سال گذري ويو آ، تو ته قرآن کي نه کوليو آ، پر تنهنجي زال به قرآن کي نه کوليو. هي حال آ اسان مسلمانن جو، سڄو سال گذري ٿو وڃي، نه مرد ٿو قرآن کي کولي نه مائي ٿي قرآن کي کولي. پوء برڪت اچي ڪيڏانهن؟ پوء ڪروڌ ۽ ڀنڻ وڃي ڪيڏانهن؟ پوء شيطان ۽ جن اسان جي گهرن ۾ ايندا يا ڪونه ايندا؟ ان الذي ليس في جوفه القرآن ڪالبيت الخرب، جنهن سيني ۾، جنهن پيٽ ۾، جنهن گهر ۾، جنهن اوطاق ۾، جنهن دڪان ۾، جنهن زمين تي، جنهن هوٽل تي قرآن نه هوندو، اهو ويران هوندو. ويران جاء تي جن ايندا، شيطان ايندا، پوء اتي بي برڪتي، پوء اتي جهيڙو، پوء ڪروڌ، پوء ڀنڻ. پوء ڪا نه ڪا شيء نه ٿي پئي هوندي، ڪنهن مهل موٽر خراب، ڪنهن مهل استري خراب، ڪنهن مهل واشنگ مشين خراب، ڪنهن مهل بلب خراب، ڪنهن مهل اوچتو تيلي لڳي ويندي، سڄي گهر کي باهه لڳي ويندي. قرآن کي اسان ڪڍي ڇڏيو آهي گهر مان، پوء هاڻي جن شيطان ويٺا آهن ته اهي شيون ته ٿينديون. اڄ وعدو ڪيو ته روزانو دور ڪنداسين. اڌ ڪلاڪ انهن ادڙين ڀينرن کي چئي ڇڏيو. ٻچن جي ماء کي ته انهن نياڻين کي ويهاري اڌ ڪلاڪ ڪجهه دور ڪن، ڪجهه درود پڙهن، ڪجهه لا اله الا الله، ڪجهه استغفار، سڄو ڏينهن نڀاڳيون وانديون ويٺيون آهن، رڳو گلا پئي ٿيون ڪن. پهرين نمبر تي ته انهن کي ڏهيون وٺي ڏيو يا ڍڳيون، مصروف هجن انهن، گاهه، پلال، بوهه گهر ۾ اندر رکي ڏيو. ۽ چون ته سڄو به تنهنجي آ اڌ به تنهنجي آ، کير جا پئسا نه وٺو، انشاء الله مصروف رهنديون، وانديون هونديون ته پوء رڳو جهيڙا پئي سوچينديون، گلا، غيبت، صحيح ٿو چوان يا غلط ٿو چوان؟ نوڪري جي ڪهڙي ضرورت هي مائيء کي، ماسترياڻي ٿئي، ڊاڪٽرياڻي ٿئي. بابا پئسو کپي نه. مان هاڻي هڪڙو دوست هو ڪراچيء جو مون کي چيس رڃون ٺاهرايون. هڪڙو ڳوٺ هيو دوستن جو مورونجن جو، انهن کي مان چيو يار مون کي ٽي رڃون کپن. دوستن انهن کي ڏيڻيون هن. چيوسين 20,000 رڃي، سو به توهان سان رعايت. هاڻي مان توهان کان پڇان ٿو، مايون جيڪر اسان جون ادڙيون ڀينرون گهر ۾ اهي رليون ٺاهين، مهيني ٻن مهينن ۾ هڪ رلي ٺهيندي يا نه ٺهيندي؟ ڪهڙي ضرورت آهي هن کي نوڪريء جي؟ ٽوپيون ٺاهن، اڳٺ ٺاهن، سوٽر ٺاهن، لٽا سبن. نڀاڳيون سڄو ڏينهن وانديون ويٺيون آهن، پوء رڳو جهيڙا، رڳو ڪروڌ ۽ ڀنر. سو اهي رنگيون ڪونه سبنديون اسان وٽ مايون، نه ڪو لٽا سبنديون، نه ڪو ٽوپيون ٺاهينديون، سو انهن کي مينهون وٺي ڏيو. مينهن منهن ۾ هوندن ته بس سڄو ڏينهن سک هوندو. ڇو ته مينهن جو ڪم کٽندو ئي ڪونهي. مان پنهنجي زالن کي مينهن وٺي ڏني، سڄو ڏينهن مينهن بس هڪ مينهن ۾ مس مس. خدا جي قدرت وري ته سرديء ۾ مينهن کي وري شيمپوء سان ويجهائي، برش هڻي، تيل هڻي، اتي جو اتي ويچارين کي واء ٿي ويو. خبر ئي ڪانه ويچارين ماين اسان وارن کي مينهن جي ته مينهن کي ڪيئن ڀاڳ. هو وري ويجهائين ته مينهن شيمپو هڻي، صابڻ 2-3 دفعا ته مينهن اسان جي ڀلي ڏسڻ ۾ اچي. مان چيو هاڻي شڪر ٿيو توهان جي به جان ڇٽي منهنجي به جان ڇٽي. توهان جون مايون ته هوشيار آهن بابا مال وٽ ماڻهو آهيو توهان هنن کي مينهون وٺي ڏيو منهنجو تجربو آهي مال هوندو ته اهي مايون مصروف ٿي وينديون. نماز پڙهن پنج وقت پنهنجي ٻچن جو خيال ڪن گهر ۾ ويٺيون هجن انشاء الله برڪت ٿيندي رڳو اڌ ڪلاڪ ڪلاڪ گهر ۾ روزانو ڪڍن مايون ننڍڙا ٻچا نياڻيون ويهاري استغفار واري تسبيح درود واري تسبيح لا اله الا الله واري تسبيح پڙهن پوء ڏسو ته گهر ۾ ڪيئن ٿي برڪت اچي سڀ ڪوشش ڪندو نه انشاء الله. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي.